اے درگت ءَ مئے گوما ہمراہداری کنگی عمر ماجد۔ جی عمر۔ جی، پنجگور ءِ دمگ عیسائی شاہوکان ءَ سہبی ماہلہ ءَ یک گاڑی اوشتوک بوتگ کہ آ گاڑی ءِ دروازگ پچ بوتگ انت تو آ گاڑی اسٹارٹ بوتگ۔ تو پولیس ءَ را و سیکورٹی ایدگہ ادارہاں حال رستگ کہ اے گاڑی ءَ را یک بمبے پٹ انت۔ تو ہمے وڑا پولیس و ایدگہ سیکورٹی ادارے آستا، سیکورٹی اہلکاراں ہما علاقہ گھیرا کرتا، انگرا زرتگ و پدا آستے بمب ڈسپوزل آستا ہما بمب ءَ را ناکارہ کرتگ۔ تو انچو گوشنت کہ دوشی ہمے علاقہ یک سورے بوتا، اودا بلوچی محفلے بوتا، اودا بازیں مردمے سورے سرا ہستا۔ بوت کنت کہ ہمودا اے گاڑی ءَ را کسے ءَ چیرا چہ بمبے پٹ کرتا و پدا گاڑی ءَ را بازیں مردمے سوار بوتا کہ آ دیم پہ وتی گسا رئیگا بوتگاں۔ پدا آ سرپد بوتگاں کہ گاڑی ءَ را بمبے پٹ، آ وتی گاڑی ءَ را داتا و پدا پولیس ءَ ہستا گاڑی ءَ را برتا و پولیس شی مشی باری ءَ نوکیں پٹ و پول کنگا اوں۔ جی، عمر، مارا اے ہم بگوش کہ انگت چے کاروائی عمل ءَ اتکا؟ جی، تنیگہ دگہ کاروائی کنگ نہ بوت۔ پولیس ہما علاقہ ساری گھیرا کت، پرچہ کہ اے بمب زانگ بوت کہ شپ ءِ تہ پٹ کنگ بوتا کہ ہمودا سورے بوتا۔ اندازہ ہمیش انت کہ ہما سورے محفل ءِ سر بمب پٹ کنگ بوتا۔ بمب، اے گاڑی شپ ءِ 4 بجہ ہستا اوشتاتا، پدا پولیس ءَ را سہب ءِ سرا حال رستا۔ تو اے ٹائم ءَ دگہ مردم نہ بوتا کہ پولیس دگہ دزگیری ءَ بکا۔ تو پولیس ہما علاقہ گھیرا کرتا و پدا وتی ٹیم لوٹائینتا، ہما بمب ءَ را ناکارہ کرتا۔ پرچہ کہ اے گاڑی اوشتگا گوں علاقے ءَ مزنیں ترس و بیمے بھی ہستا، مخلوق مزنیں ترس ءِ آماچے بوتا کہ روڈا کسا گوست نہ کرتا۔ جی، باز باز منت وار عمر۔